زادو زبر زن، زادو زیر زن، زادو پیش زن، زن زن زن. سین دو زبر سن، سین دو زیر سن، سین دو پیش سن، سن سن سن. صاد دو زبر سن، صاد دو زیر سن، صاد دو پیش سن، سن سن سن. تا دو زبر تن، تا دو زیر تن، تا دو پیش تن، تن تن تن. دال دو زبر دن، دال دو زیر دن، دال دو پیش دن، دن دن دن. طا دو زبر طن، طا دو زیر طن، طا دو پیش طن، طن طن طن. را دو زبر رن، را دو زیر رن، را دو پیش رن، رن رن رن. نون دو زبر نن، نون دو زیر نن، نون دو پیش نن، نن نن نن. لام دو زبر لن، لام دو زیر لن، لام دو پیش لن، لن لن لن. ضاد دو زبر ضن، ضاد دو زیر ضن، ضاد دو پیش ضن، ضن ضن ضن. یا دو زبر ین، یا دو زیر ین، یا دو پیش ین، ین ین ین.